جی دوستو، تساں اے مزار جیڑھا ݙیہدے پیو، ہیندے ناں حبیب اللہ سئیں ہے، المعروف بابو لال، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ، نزد سلطان پور، لنگرواہ دا علاقہ ہے۔ اے دریائے سندھ دے کنارے دے اتے موجود ہے۔ اے بالکل پاݨی ہیندے نال لڳ چکی ہے، ہو سڳدے اڄ رات اے دربار جیڑھا پاݨی دے وچ ڈھہ ونڄے۔ کنڈیشن تھی چکی ہے، ہݨ خطرناک کنڈیشن ہے۔ جی ہاں، جی ہاں، خطرناک، خطرناک جی ہاں۔ تے بس اگر تساں آہدو اے آگاہ تھیسے کوئی کوں تے ول ونڄ تے مثال طور تے اینکوں جیڑھا ہے نا، اے بند پئے سامݨے۔ جی ہاں، جی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پیو میرا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، میں ہیں ٹائم آیا ہاں لنگرواہ۔ لنگرواہ دا ہک علاقہ ہے، اے دربار ہے پیر حضرت حبیب اللہ سائیں۔ میں تقریباً کوئی 3 مہینے دی پہلے ویڈیو بݨائی ہم، سٹی ہم۔ اوں ویلے دریا جیڑھا ہے، ایندے کنوں تقریباً کوئی 70 توں 80 فٹ دی دوری تے کھڑا ہا۔ 70 توں 80 فٹ دی دوری تے کھڑا۔ ہݨ تساں ݙیہدے پیو سو، دریا بالکل نال رل ڳئے، بالکل اوندے ایرے دے وچ جیں کیجے دریا نال رل ڳئے۔ تے کجھ ساݙے جیڑھے دیہاتی بھرا ہوندے نے، انہیں دا آکھݨ ہے جو بھئی اے سلامی ݙیوݨ ہے۔ سلامی پرے کنوں تاں ݙے سڳدے، لیکن بس جیئیں جیئیں دی کوئی دی ذہن دی ڳالھ ہوندی ہے، اوندے مطابق ڳالھ کریندے۔ تے میں 3 مہینے پہلے ویڈیو بݨائی ہم، اپݨے پیج تے سٹیا ہم، وکھرا ولاگر تے۔ تے اوں ویلے تقریباً 70، 80 فٹ دور کھڑا ہا۔ اے احاطہ ہے اوندا، اے جیڑھا ݙیہدے پیو تساں، اے دریا ہے۔ ہݨ بالکل نال رل چکے، تقریباً کوئی ݙسیندے نے ٻہوں ہی قدیمی دربار ہے حبیب اللہ سائیں۔ تے المعروف لوگ سݙیندن، پتہ نہیں کیا ناں اوندا سݙیندن، میکوں ایں چیز دا علم کائنی۔ اے جݙݨ میں پہلے آیا ہم، تقریباً کوئی 70 توں 80 فٹ جیئیں تہاکوں آکھیم، پُر تے کھڑا ہا۔ ہݨ جیڑھا ہے، اے دروازہ کانی دا اونکوں ایہو ݙتی کھڑن۔ تے اے ݙیہدے پیو سو، اے نال ہݨ بالکل رل چکی ہے مکمل طور تے۔ اے ݙٹھے وے۔ تے کجھ ساݙے جیڑھے دیہاتی بھرا ہن، او آہدن سئیں اے سلامی ݙیوݨ ہے۔ میں تاں آکھساں جو بھئی اے اگر تھوڑا جیہا وی ایں پاسے ولیا، اے دربار مبارک کوں چا گھنسے، روضے مبارک کوں چا گھنسے۔ اللہ دے ولی جتھاں وی ہوندن، انہیں دی کرامات ہوندی ہے۔ تے ہیں ٹائم تک فی الحال دربار کوں چاتا کائنی۔ بقایا مکمل طور تے چدھاروں پاݨی وڑ چکے، ݙیہدے پیو سو تاں۔ پہلے اتھاں کے ڈھیر سارے درخت ہوندے ہن، تے ہݨ درخت بالکل کائنی۔ او دریا دے وچ برد تھی ڳئے نے۔ کجھ آہدے پئے ہن کٹ وی گھدے نے، مقامی لوگ آہدے پئے ہن کٹ وی گھدے نے اتھوں کے۔ تے بقایا ݙیکھو، اللہ رحمت کرے۔ بالکل پاݨی ڳیا تاں رل ہے۔ اے دریائے سندھ دا علاقہ ہے، لنگرواہ دا علاقہ ہے۔ کجھ اتھاں کے دوست آئے ودن، انہیں کنوں، اتھوں دے مقامی لوگ ہن، انہیں کنوں وی تھوڑی جی معلومات چیندوں کہ او کیا آہدن ایندے بارے۔ اتنا پراݨا دربار ہے اتھاں کے تے ایندے بارے کیا احتیاطی تدابیر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کیا حال ہے؟ اللہ دا کرم ہے۔ خیریت ہے بھائی جان؟ شکر تے الحمدللہ۔ کیا ناں ہے بھائی جان تہاݙا؟ میرا ناں عبدالمالک گوپانگ۔ عبدالمالک گوپانگ۔ اتھوں دے رہݨ والے وے؟ جی ہاں سر۔ اچھا، اے دربار کتنا پراݨا ہے؟ اے ٻہوں کافی عرصے توں، یعنی کہ وݙ وݙیرے کنوں پراݨا ہے۔ تہاݙے وݙ وݙیرے ایئیں ݙیہدے ہن؟ ݙیہدے ہن۔ تقریباً 300 سال پراݨا ہوسے؟ تقریباً۔ اچھا۔ پہلے تاں زیادہ، 300 سال۔ 300 سال پکا ہے۔ جی ہاں سر۔ اچھا، اتھاں کر آہدن قبرستان ہوندا ہا ٻہوں وݙا؟ جی ہاں سر، اے سارا قبرستان ہا۔ اے جتھوں چا گھدے، اے وی قبرستان ہا، اے وی۔ سݨی سئیں، ہݨ دریا دے حالات تہاݙے سامݨے ہن۔ اچھا۔ دربار دے نال بالکل ٹچ تھی ڳئے۔ اے تاں بالکل، میں اڄ توں تقریباً کوئی 3 مہینے پہلے ویڈیو بݨائی ہم اتھاؤں دی، ایں دربار دی، حبیب اللہ سئیں ہے ایندے ناں۔ جی، جی۔ اصل ناں اینکوں سݙیندے کیا ہن؟ باب اللہ توں زیادہ مشہور ہے۔ باب اللہ۔ اچھا، تے میں 3 مہینے پہلے بݨائی ہم، تقریباً کوئی 70 توں 80 فٹ دی دوری تے کھڑا ہا اے دریا۔ جی ہاں، واقعی۔ ہݨ نال رل ڳئے۔ ول کیا سوچ ہے ایندے بارے جو بھئی اے کوئی شفٹ کریسن ٻئے پاسے؟ ݙیکھو سائیں، کہیں کوں آگاہ تھیسی تاں کیا آہدن شفٹ کریسن، ڈھیر سارے معاملات ہوندن، شاید زیارت کر تے واپس وی ول سڳدے۔ ایں ہوندا رہندے؟ ہاں، ایں وی ہوندا رہندے، اللہ دے ولی ہن، اللہ ہی ڄاݨدے۔ سݨی سائیں، مگر کیا آہدے تھیسی کہیں کوں آگاہ تاں پتہ لڳ ویسے، جو اڳی تے ودھدے پتہ لڳ ویسی، مگر لہذا تر گورنمنٹ کوں سوچݨا چاہیدا ہے، کیوں جو اے اڳے فلڈ تے ٻݙے ہوئے لوگ ہوں، 10، 15 سال بعد ہر سال ساکوں فلڈ دی زد اچ ہوسن۔ اچھا۔ ہاں، ذرا گورنمنٹ مہربانی کرے۔ چلو۔ ساݙا ساتھ ݙیوے۔ تساں آہدو جو بھئی اے بند پختہ کرے۔ بند پختہ کرے، اسکٹ وغیرہ ݙیون۔ جی ہاں۔ عوام دا خیال کرن، کیوں جو ساݙے علی پور دے لوگ کافی مزدور لوگ ہن۔ ہاں، غریب غریب لوگ ہن اتھوں دے۔ تے ذرا مہربانی کرن۔ اچھا، تساں کیا آکھݨے؟ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ تہاݙا ناں کیا ہے سائیں؟ میرا ناں مرید حسین ہے۔ مرید حسین، قوم؟ لشاری۔ لشاری، اتھوں دے مقامی ہے وے؟ جی ہاں، جی، اتھوں مقامی ہے سر۔ اچھا، تساں ایئں ݙیہدے آندے وے ایں دربار کوں؟ اے ساݙی پیدائش کنوں اے دربار پہلے دی بݨی ہوئی ہے۔ اچھا، تے اتھاں ٻہوں گھاٹے درخت ہن، بڑی رونق ہئی اتھاں کر۔ جی ہاں سئیں، بالکل درخت ہن اتھاں۔ اتھاں چھاں دا وسائل بالکل بہترین ہا۔ جی ہاں۔ اتھاں قبرستان وی ہا۔ قبرستان ٻہوں وݙا، اے یکا قبرستان اے دریا دے وچ برد تھی ڳئے؟ اے پورا دا پورا قبرستان اے دریا دے وچ برد تھی ڳئے سئیں۔ اچھا۔ جی ہاں۔ اے کیا اے جیئیں کنڈیشن تھیندی آندی ہے؟ جی ہاں۔ ول او اینکوں کوئی ٻئے پاسے شفٹ کر ݙیوے نا دربار کوں۔ سئیں، دربار کوں جب تک آگاہ نہ تھیوے کہیں کوں سئیں۔ اچھا، آگاہ تھیسے تے شفٹ کریسن، نہ تے کائنا؟ نہ تاں نہیں تھی سڳدا سئیں۔ اچھا۔ جی ہاں۔ اے آہدن اینکوں اچا کریندے ہن پہلے۔ پہلے جھکا ہا، اے جوں جوں دریا آندا ڳئے اینکوں اچا کریندے۔ اے بھرا شرا پوندا رہ ڳئے سئیں۔ جی ہاں۔ اے پاݨی دی ہی حفاظت رہ ڳیا بھرا۔ اچھا۔ جی ہاں، فلڈ جی ویندا ہا۔ ہاں ہاں۔ اوں حساب نال مٹی شٹی سٹ تے اچا کریندے آئے۔ پہلے اینکوں اچا کریندے آئے وے۔ جی ہاں، جی ہاں۔ تے اے بعد اچ ولا جیڑھا نا، اے جیئں کھیجے پاݨی ایئں تھیندا ہے تے اتھے پھڑو۔ جی ہاں۔ پاݨی ودھدا ہے تے اے اڳے نال ٹکرا ڳئے۔ ٹکرا ڳئے، جی ہاں۔ میں تاں آہداں اے چا گھنسے۔ تساں کیا آکھݨا چاہندو؟ اساں تاں اللہ تعالیٰ مہربانی کرے سئیں۔ جیڑھی کنڈیشن لڳدی پئی ہے۔ کنڈیشن ایویں لڳدی پئی ہے کہ امکان ہے اوکھا۔ اوکھا نہیں؟ جی، جی۔ چا گھنسے۔ جی۔ بس گورنمنٹ کوں کجھ آکھݨا چاہندو جو بھئی گورنمنٹ کوئی تہاݙے نال تعاون کر سڳدی ہے، مثال طور تے؟ ساݙی تاں اپیل ہے مریم نواز صاحبہ کوں۔ اساں پہلے فلڈ تے ٻݙے ہوئے لوک ہوں۔ جی ہاں۔ تعاون کیتا ونڄے مہربانی کر کے۔ جی ہاں۔ ہݨ کیا آکھݨا چاہندو تساں؟ جو تہاکوں کوئی سٹڈ وغیرہ ݙیون؟ سٹڈ ݙیون تے اے بند ساݙی جیڑھی اے پختہ کرا ݙیون۔ بند پختی کینی؟ کائنا سئیں، بند دے نال آ ڳئے دریا سئیں۔ ہاں، بند دے تاں نال لڳ ڳیا۔ بند دے نال ہے، سٹڈ ملے ونڄ تے ہی بند کوں پختہ تھیا ونڄے۔ بالکل، بالکل صحیح ہے۔ اتھاں کر زیارت واسطے تاں آندن لوگ۔ میں ݙٹھم کافی او ویندے پن سامݨے، اے ڈھیر سارے اتھاں کر عورتاں وغیرہ، مرد وغیرہ اتھاں کر زیارت کرݨ آندن۔ جی، جی، آندن جی، بالکل۔ لیکن ہݨ جیڑھی کنڈیشن تھی چکی ہے، ہݨ خطرناک کنڈیشن ہے۔ جی، جی، ہاں، خطرناک، خطرناک سی، جی ہاں۔ تے بس اگر تساں آہدو اے آگاہ تھیسے کوئی کوں تے ول ونڄ تے مثال طور تے اینکوں جیڑھا ہے نا، اے بند پئے سامݨے۔ جی، جی۔ اچھا، کوئی کوں آگاہ تھیسے تے ول اینکوں مثال طور تے ݙوجھے طرف شفٹ کر سڳدے۔ جی، جی، ٻئی جا تے شفٹ تھی سڳدا۔ ٻئی جا تے شفٹ کر سڳدے۔ جی ہاں۔ اے دربار سئیں تساں ݙیہدے پیو۔ جی ہاں سئیں۔ اے بالکل نال رل ڳئے، بالکل کنڈیشن ایندی۔ میں تاں آہداں جو بھئی اللہ تاں اللہ ہے۔ ہاں، اللہ مہربانی کرے سئیں۔ ہاں، اللہ مہربانی کرے، نہ تے اے تقریباً کوئی اے اڄ دی رات دا مہمان۔ جی، جی۔ ایہ نا سئیں؟ جی سئیں، جی، جی۔ ہاں، اڄ دی رات دا مہمان لڳدے۔ اگر او آہدن مقامی جیڑھے لوگ ہن، او آہدن کوئی کوں آگاہ تھیسے، اتھوں والا کوئی بندہ خواب وچ ݙیکھسے جو بھئی میکوں کوئی ٻئے پاسے شفٹ کرو، تے ول ونڄ تے کیتا ویسے۔ اگر خواب وچ آیا، آگاہ تھئی، تاں جیئں ساݙے سرائیکی بھرا آہدے رہندن، آگاہ تھئی تاں ول شفٹ کریسن، نہ تے کائنا کریسن۔ جی، جی، جی۔ ٹھیک ہے سئیں، مہربانی، سلامت رہو سئیں، وسدے رہو سئیں۔ وسدے رہو، اللہ تعالیٰ۔ سلامت رہو سئیں، سلامت رہو۔